يقول الباقي الله من زحزح بعفوه وزاح وابعد عن النار يتشرف نهار القيامة. أما الأجل ليس له من دون روح اكتساح. إذا انقضى قدرة القادر تسدد سهامه. يقول جولان أبو غنوة سن الفجر لاح ولا المسطر في الساهر وسن من منامه. على سن النور ماشي في صدور انشراح وحولنا كان في لجوة هواجر التامة. ولا يجي من حمل مأساة جو الصباح وصافي البال يصقل بالنسايم عظامه. واقضي على الشيخ ابو ونان ما تطير ناح واحبس دموعي على العينين كانها غمامه. فك المدامع على العبرة وقول اح بين الرجاجيل في وقت المصايب ملامه. باذن الله الناجي بن احمد من اهل الفلاح. باذن الله الناجي بن احمد من اهل الفلاح والفوز والله كلل بالشهادة ختامه. ونعرفه ما يحل الا الحلال المباح وكل محظور ما قد يوم حل الحرامه. ويعج مخط البشر بالصبر له يفصاح ويقول ما خملت العاثر تنزل عمامه. كأن صبره جبل شامخ والاخطار رياح. هل قد جبل من هواعات يتحقق هدامه؟ امضى حياته على الامجاد صيته وشاح وما تقابض على الباري ومرفوع هامة. عساك الى عفو ربك يا شهيد الصلاح ونصرة الحق بافعاله وقوه كلامه. كم ذاك بين اصلح وحقق بحلمه نجاح وغلق الشر بإيجاد الطرق للسلامة. إذا تكلم شعر من يسمعه بارتياح. صدق ومعزه وقر في كل قلب احترامه. إذا تكلم شعر من يسمعه بارتياح صدق ومعزه وقر في كل قلب احترامه. أنيف وقسى من الصفوان صم الضياح وأعلن مع الشعب إلى الثورة صريح انضمامه. مستنكر الظلم واركاز الفساد القباح والطاغي اللي يظللهم مظلة انضامه. هذا الذي لقبه الأحمر بصاحب سجاح هو السبب في خطر وضع اليمن واحتدامه. سفكت بالعزل وكم من بري قدر طاح لكن ظلمه على نفسه يرادف ظلامه. غدا سيصبح كثير العظم عاري الجناح والشعب يصبح قوي العزم بعد انهضامه. قريب رغم الأسى الموجع وعمق الجراح شعب اليمن بيحقق غايته باعتصامه ويحقق العدل يكفي قول ما راح راح أو كل موجع يداوي الواجعه بانتقامه. غلطة قم دكة النهدين والقصر داح فلتحذر جبال صنعاء من غرور الجسامة. وصبرنا ما نعده ياس ولا اصطفاح لكننا شعب والغرمة لهم أهل الزعامة. مقدام خير السلف وابنها أسنة رماح. مقدام خير السلف وابنها سنة رماح وانبا الخلف قام ابو مهيوب واحنا حزامه. ختام الاشوار هو لك يا سيلي للشباح يا عاقل الشمل راي الجمل بيدك ازمامه. يا شيخ ناصر مقامك ضاح من عقب ضاح على شمم ما بناه الا سمو الشهامه. الله يعينك على دنيا العنا والكفاح باللين والصبر في ما لا يشين الوسامه. ولا في قومك رجال العزم واهل السلاح لو باتوسم على جفاه من السود شامة. يا شيخ ما احنا على صون الكرامة شحاح ما عندها كل شيء يرخص من اجل الكرامة. والختم باللي صفاته ثابتة في الصحاح عليه تمجيد صلى الله تعالى ونامه. صلوا على المصطفى يا امرين السماح يشفع لكم حيث ما تنفع هناك الندامة.